وزير پڇيس ته ابا ڇو ٿو روئين؟ بادشاهه جو حڪم آ توکون پڇان. درويش الله جو ولي هو. جواب ۾ فرمائيس ته الله ۽ ماڻهن جو ٺاهه ٿو ڪرايان. اڄ هي قبرن وارا ٺاهه جي لاء سڪن ٿا هو بي پرواهه مڃي ئي ڪونه ٿو. پوکڻي ٿي ته پوک، نه ته ويندئي مد چڙهي. پاڻي ٿيندئي پوئنرو، سڪي ٿيندئي سوڪ. متان لڻين سارو لوڪ، تون سڪين هڪڙي سنگ لاء. هتي پوکڻو واء، هتي پوکڻو واء، اهڙو ڪم ڪر، هم آء سنسار ۾. ڪبيرا، هاڻي ڪيڏي وڏي ڳالهه ٿو ڪري، ڪبير صاحب ٿو چئي، ڪبيرا، هم آء سنسار ۾، جڳ هسي هم روئي. انسان ڄمي ٿو نه خوش ٿا ٿين پر پاڻ ان وقت روئي ٿو ڪبيرا سنسار ۾ هم آئي جگ روئي اري اب ايسي ڪرني ڪر چلو ڪي هم هسين اور جگ روئي جيئن هي جوان سڄي سنڌ کي روئاري ويو آ. خدا جو قسم آ ايڏي ڪيفيت مون کي جنهن مهل ملندو هو نه چوندو فقير سائين مون تي صلوات پڙهي ان ڏينهن به چاڪ نه هيو هتي صلوات هلي اسان جو ڪهڙو ايمان آ شيعه جو ايمان آ سني جو ايمان آ اهو ايمان آ جاٿي مصطفيٰ جي صلات آ محبوب مصطفيٰ اتي موجود هوندو آ. هي ته مهيسر قوم ئي عاشق رسول قوم آ، ولي جو گهراڻو آ. پر دوستو هڪڙو ٻه منٽ صرف نه توهان کي دل منهنجي چيو آ ٿورڙو اما زينب جي ڳالهه ٻڌائي پوء ذڪر دعا ڪيون. ٽين بجي جو ٽائيم رکيل آ دعا جو انشاء الله ٽين کان ٽائيم هيڏي هوڏي نه ڪنداسي باقي اگر جي ٻه منٽ ٽي دعا پرين جي لاء دعائون ٿا گهرون جي وڌيڪ ڪنداسي ته توهان کي خوش ٿيڻ گهرجي سڀني کي. اما سيده زينب جڏهن مظلومن جو قافلو شام پڳو، سر نيزن تي هن، امام سجاد قيدي آ. اما سيده زينب ڏي هڪڙي مائي آئي، اما زينب کي اچي کارڪون ڏنائين، وري وئي، وري موٽي آئي، وري ٻي پاڻي کڻي آئي، وري موٽي وئي، وري آئي اما زينب ڏي وري ڪا شيء کڻي آئي. اما زينب پڇيس ته تون ڪير آن، اڄ اسان کي ته ڪوئي سلام ڪرڻ وارو به ڪونهي، تون ڇو ٿي منهنجي خدمت ڪرين؟ جواب ڏنائين ته مان هڪ پاڪ بيبيء کان ٻڌو هو ته ڏکايل مظلوم مسافرن جي خدمت جيڪو ڪندو آ ان سان الله راضي ٿي پوندو آ منهنجي تربيت اهڙي بيبي ڪئي آ. هاڻي ان کي خبر نه هئي هي زينب آ. چئي تون ڪير آن؟ چئي مان هڪ يهودي جي ڌيء هيس. اها مائي چوڻ لڳي، پوء مديني ۾ هڪڙي پاڪ بي بي هئي ان جو نالو هو جناب فاطمة الزهرا. مان ان جي هٿ تي ڪلمو ڀري مصطفيٰ جي امتياڻي ٿيس. پوء ان اما بتول نصيحت ڪئي هئي ته ڏکايلن جي، مسافرن جي خدمت ڪرڻ سان ڪريم رب پرچي پوندو. مان ڏٺو اڄ توهان مسافر به آهيو، ڏکن ۾ به آهيو. اڄ توهان تي ڏکي گهڙي آ، پوء اهي کڻي پهچان خدمت پئي ڪيان. امان زينب چيس، ٻڌاء ان بي بي جي باري ۾ ٻڌاء، اڃا ٻڌاء. چي ان بي بيء کي ٻه پٽ ها، هڪڙي جو نالو هو حسن، ٻئي جو نالو هو حسين.